السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تہاݙی خیر کرے، اللہ تہاکوں خوش تے آباد رکھے۔ تمام دوستاں کوں آداب، سردار رحیم بخش خان صاحب، اللہ تہاکوں خوش تے آباد رکھے۔ میرے نال ٻیٹھے سی میرا چاچا ہے، انتہائی میرا قریب کوں ڈھیر محبتیں کرݨ والا میرا سڄݨ ہے، سردار رحیم بخش خان صاحب بلوچ۔ اساں ایں وقت اتھاں کچی منڈی چوک لیاقت پور تے موجود ہیسے۔ تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ تے ہک دا ہک شعر جو ہݨ کوئی کاروبار نہیں تھیندا، دل جو باغ بہار نہیں تھیندا۔ اݨ کھوٹی مصروف تھی ڳئے ہوں، پیار کریندوں پیار نہیں تھیندا۔ اݨ کھوٹی مصروف تھی ڳئے ہاں، پیار کریندوں پیار نہیں تھیندا۔ ہک ایویں ٻیا قطعہ سماعت فرمیسو۔ چاچا سائیں، تہاݙی نظر کریندا پیاں جو نہ خون توں میݙا نوچیں ہا، نال گوڑ نہ غیر دو ول ول لوچیں ہا۔ میں اݨ کھٹ تیݙا نوکر ہاں، کجھ میݙے بارے سوچیں ہا۔ میں اݨ کھٹ تیݙا نوکر ہاں، کجھ میݙے بارے سوچیں ہا۔ ایویں ہک ٻیا قطعہ سماعت کریسو کہ سیر دے نال پا اڑدے رہندن، راہ اچ صدمے بڑدے رہندن۔ اݨ کھٹ بندے غیرت والے نسلیں توڑیں لڑدے رہندن۔ آخری قطعہ سماعت فرمیسو، سائیں سردار صاحب، رحیم بخش خان صاحب، ایویں قطعہ ݙیکھسو جو بلکہ ݙوہڑا، پہلے جرم ݙسا پچھے مالک ہئیں، ہاں مجرم جے میکوں معاف نہ کر۔ تیݙے نال محبتاں تھی ڳیاں ہن، ایویں منٹ اچ کھاتے صاف نہ کر۔ تیکوں ٹھاہندی نی، ونڄ غیریں وچ میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ تیکوں ٹھاہندی نی، ونڄ غیریں وچ میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ میݙے اݨ کھٹ پیار دا وزن تاں کر، انصاف کوں بے انصاف نہ کر۔ جیوو، جگ جگ جیوو دوستو، السلام علیکم۔